يقول قال الذي بالعز والمرجله عاش وصاغ من جزل المعاني وزونه، ما قال ما يرجع وحاشاها ينحاش، على العز متربي وعيش الخشونه، نسل النمارة شبل من قومنا وحاش، السار وسعداها ابرز فنونه، سم العداوة الفساله ولو باش، سم العداوة الفساله ولو باش، شبل النمر بطاش يكرهونه وما همني يا ذاك حاقد وحشاش، واقول للخاسي على هون هونه، باجرعه من خشم جفري ورشاش، موت الردى والذل واهل المهونه، باجرعه من خشم جفري ورشاش، موت الردى والذل واهل المهونه. منيته من بندقي شلها كاش، حارق وخارق حطها في عيونه، فيها علاج النذل لا زل الاوطاش، تربخ اعصابه وتخمد جنونه، يا كم من امثاله مرقد بالانعاش، بنصلها الشلفه ثنين اطعونه، اكره رضي الطبع ذي عاش غشاش، والذل واصحابه بيرتضونه، باعيش مثل الصقر خالد الارياش، بالعز والناموس واهلك بدونه، روس النوايف له بها بيت واعشاش، كن السما ملكه وذا الكون كونه، ومن وثق بالله واعتز به عاش، الامر له ما بين كافة ونونه.